چون نازینک ما وت پہ کوش بدے۔ یک روچی محکمہ، یک روچی نظر گوازگ بیٹے۔ چہ بلائے شمبل؟ شی باریں دگہ چہ کیسے؟ اوہو، نہ تانکہ سوتہ۔ من بتونتیں درستیں جاگہ شی شنگ بکناں۔ شمبل و گوانزگ بگروڑا۔ مزار۔ اڑے من گوتیں، مزار۔ آپان بزونا۔ یا مزار۔ یا آپان بزو۔ بچہ کر چون انت نہ اشکنہ تو۔ پہ تو یاں گوانکو؟ گوانک؟ ہو۔ کیا؟ شمبل دگہ۔ پہ منی گوانکو سک گلہ۔ منی گوانک بیا ہم کریچ کاپہ۔ شمبل کارم ہچ زانگ نبا۔ آپان بور۔ آپان زیکن بور۔ شر، شر رے۔ اگہ پہ چائی دلمانگ کہ دلمانگ مبو، پادا۔ پادا تو باز شر۔ پادا من پہ بید من جند نیلی، نہ؟ در موتر بگیندے ادن وتی رہتا۔ پادا، پادا، پادا شی بدے منا۔ من شمئے شاور شی کہ شمبل گزارش گوش بکنے وا۔ ہنی وعد انتی گڑ چون بکنے؟ شر، اڑے، حق اش اول بار بریں، او چار شمبل گماش ما چکاری ہستے؟ رندا ہم بیحال نکنه۔ من یاد دور دم، ما شما بریں لیبجا بچکان تمرین چاریں۔ خیر واجہ باران، تو مرچی مسیت باز معطل بیتے، بازیں دعائی لوٹتے۔ او خیریں۔ تو واجہ باران مردمی سرا سخت سور کپیت و بی بلے اگہ چین گپی بیت، مار در جریان کہ ما تی براتیں، بلکہ شمبل ڈولی چی شماری گپ چلی تو کہ دور دات۔ ہاں، گوشوں کہ خیریں۔ منی دعایاں مروچی ہمے بیتگاں کہ مروارد شمبل پاد ہو رنگو پہ شری، شری نہ۔ او شمبلا مرچی مردیں چوکی بیتا، ما دعا لوٹتا کہ اللہ آئی نگبہتی بکن، نورانی بکنتی۔ شمبل چوکی بیتا؟ ہاں۔ او، شیریں شمبل چوکی بیتا، اللہ وات رحم بکن۔ شمبل چوکن چو شیری بی شمبلیں، اللہ وات رحم بکن۔ واجہ، من لوٹاں کہ من تو بریں، من نماز گوشا پیسرا اللہ نام گرگ بیتیں۔ تو بانگے بدے، تاکہ اللہ، اللہ رسول نام آئی گوشاں روتے، نگبہتی بی، نورانی بی، ایمانداری بی۔ من زاناں کہ یہ زانگ و زانتکاری واجہ باران تئیگ انت۔ دگہ شمبل یہ فکر نیست انت۔ یہ قدیمی سنتے کہ ننکانی گوشا بانگ دیگ بیتیں، چہ تئی فکر انت۔ یہ شمبل یہ چیزان فکر نیست انت۔ بلے خیر، من انشاءاللہ تیار و آمادہ ہاں کہ ننک گوشا بانگ دیگ واسطہ شد۔ جو کشے جو رودی، گندم کشے گندم رودی۔ ہاں کشے واجہ۔ این شمئے شمبل و پاکیں بے سار و سر دے۔ خب 10 بار ما زنگ جت بیتے۔ سے گوانزگ پہ چارمی گردی۔ زانت تئی ملکا دگہ زہگ ودی نبوتہ۔ تو بل، مئے چوکا و مرادیگ انت۔ رہت دو گوانزگ بہترین گریت کاری تے مئے چوکا مرادیگ انت پہ یہ چوکا۔ تو بچی تو یہ خبران کنے؟ شمبل اگہ دل مانگ ات شریں گوانزگی بگی۔ تو چی زہرانی پی سئیں گوانزگان زوال کو۔ ہنوشان چی کنتے؟ ہا کہ وتی برو توکش وارتی۔ نورس، تو گوانک جت؟ چی گوا؟ کجا ایں؟ منو زنگ جت، نای گوشتی کہ من گوانزگا زرتو رپتم پہ حلوانی پدا۔ من صد رندی شمبلا گوشتم، بل پہ مرواردی چلگی، من وت پر ہرماگ شیرگی ہمے ملکی دلگا جوڑ کنی۔ نہ منت۔ گوشتی من یک ماہ پیسرتر رپتم حلوا بری گوشتم بیارن۔ شما کہ زانے، شمبل کاری کہ دلیپ کشی کنت۔ شمبل بازن زر ہست حلوا بگرے، شہ شہرتی وتا چیر داتا۔ یا اللہ۔ بدار، بدار، بدار۔ بدار، بدار، بدار۔ بدار، بدار، بدار۔ شوکر یات۔ بسم اللہ، بسم اللہ۔ بچہ، تر چونی مروچی؟ ہم ساعتو کہ من تردی تر گوانزگ بڑت پہ بالتے۔ تر من رد با من لگا تو تے جوجی۔ کونٹکان ہنگا من در نکرتے۔ یہ دی کوپت کرتے تے موتور کہ برے۔ کجا؟ بابا، ای وہد ہبر نہ ہنو۔ تو برے من تر گوشون دیگہ۔ الو۔ شمبل جان، تئی دستبندی وت یک گزارشی بوت کنت۔ تو وتی ملک ء دود و رسمانی گوداں ہستن، بابت ننوک ہستیں، بابت کپتوکی ء، گڑا تو انشاءاللہ شیگ گزارش بگر و پہ برنامہ ء ہم دیم بدے۔ ما البتہ، ہاں، مبارک بات گوشیں ترا، ما ہم گل ہستیں، انشاءاللہ تئی نیمگ ء کائیں، یک وشیں چنگالی پہ مئے ہمکاراں ہم تیار و آمادہ کہ انشاءاللہ بلکہ ما آتکن و تئی نیمگ ء سرے جنین، تئی ننوک ء ہم گندیں۔ وتی ہمکاران ء چہ منی نیمگ و منی چوکئی نیمگ نونوک ء گوشوں۔ باز سلام کن ندروں۔ اللہ باہوٹے۔ وش ندروں۔ ہمے یک روچگی چوک، ہمے نونوک بلد انت، زان۔ سلام برسینی پہ واجہ ساسان و واجہ نادری و بہ صدا سیما۔ بلا آئی شامبل تو۔ بچہ، پچ سر را ہوشتی۔ ہنگہ 180 بوتی، شما زان شما تراپتگ لیچ پیچ کرتگ پرنگ گورماگی، شما را چونے گنوکی، اگہ شو تو عمرش سیر وارتن بگوشی۔ 180؟ ہاں۔ اڑے میں گوانکوے گار۔ آ، پٹی۔ گوانکو دے۔ چونے شمارا گنوکی چونن تو؟ گوانکو گاریں، برے دری بگیجی، برے شہدور۔ اڑے تو گوانکو ایک تو گپا ہے۔ دے چارانی۔ اڑے کلی، اے بچکان پٹ بوچیں۔ اے گوانکو در کے، در کے۔ اگر در نگے، ترکینش۔ کلی چین کار نکن۔ اڑے بوچیں شارا پٹی تیش۔ کار مبی۔ برو پٹی، برو۔ گوشی رات کے شما گوشت ملک بے صاحبی۔ چہ کارن؟ جیان؟ کینگی؟ شید سر چیے کنتے؟ بگو ایر کپی۔ ما چم دوزے؟ ہاں؟ بچہ شما سہ نفر کدی شہر بی؟ ہاں؟ ہیچ کس تب شما نیست۔ ہیچ کس بودے شما نیست۔ نہ تب تو، نہ تب جیان، نہ تب کینگی۔ باور کشی زند نہ برے بموری بہترے۔ دور بی۔ استاد جنگ ہیں اودا۔ شمبل و کینگی شم۔ بچہ شامی حلوان رندم۔ بچار، بچار روے۔ یک پیپ چمی حلوایاں زورے و بدہ کنے یائے۔ اگہ ای حلوایاں برسن شمبوی لوگا یک دپاری ما شما را نرسی۔ استاد، ما پہ دپار گرگ راضی ہاں، تو کشی من برو یا پیپ پیپ زنم؟ اے ڈامپ، تی حق واکی دپاری۔ بچہ گوشتگش تو کنگلائے، واکی کنگلائے۔ بچہ، تی حق دپاری نہیں، تی حق پیپی۔ برو یا پیپی بزن بیا۔ ہاں، استاد، ترا پہ وتیں، من شموشتگ ات، ہنی رون۔ اللہ۔ زن من مرتگوں۔ پہ حلوا مرتگوں من۔ بچہ من ترا چکاسگوں بیا گل۔ تشی پچی کار نکن؟ ڈامپ، برو، یک پیپے چنا حلوایاں زور بیا، شتی چکاسیں مروچی۔ مروچ وت پیش دار۔ شما درست مردم من جارن، واجہ ساسان من جا یاری۔ ای بلوچستان سرتاسر من جارن۔ شما زانی پنج رو من اعتبار کن۔ شمبلا چک بی شما بہ ملے۔ بہ ملے من ندر بیاں، بہ ملے من شنک بیاں، بہ ملے من ندر بیاں، بہ ملے من شنک بیاں۔ شمبلا چک بی شما بہ ملے۔ شمبلا چک بی شما بہ ملے۔ سرمستر کئے شما؟ ما زانیں دم پسا شما جنگ و سلوا سیرہ۔ مروچی چین روچ نہ ندرو مار چوکی خدا داتے۔ بلی ما گل شاد۔ ارے پاٹے ما جا کرے تر واجہ خدا چوک داتے تر مبارک ہے۔ حلوا آرتا تر مبارک ہے۔ بلے اے گوانکو شما برتا، اے لیب چا اے توکا گار بیتا؟ و نبرتا ما، باور کن و نبرتا۔ چابیاں بیار۔ چیا گوشے بابا جان؟ مگن دو پدا بیا ناکو دیما۔ یا دز بے یا دز درگیجے۔ اے گوانکو تی باشکے توکا گار بیتا۔ اے ترکنگی یک بیڑا تر چی گراں۔ واہ، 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 دیدہ۔ ما کجا وال کے بے توکا۔ حق شمے۔ بچہ دیتی چونے لگت پیو۔ سر، مستر جان، شان کہ نہ ترستا۔ حالا چون بکنی؟ ہاں؟ اے ترکنگی بیڑا چی بیدرا بگیری؟ ارک بے تو۔ نان بدے، آپ بدے، تحویل بگر، درو کار بکن۔ آپاشی ٹیم بہ مارا چی پیسر ہیں۔ من نزانتوں۔ من سیتوں کو۔ آئی چہ سر اچانک آپ رے، من پہ کو مشمار خدا جت۔ ما نسورتوں، ہاں۔ بل جان شمبل، پہ تو مہمان و یارتہ روم بی چولڑ۔ شان پہ چی آرتہ؟ شان پہ چی آرتہ؟ اڑے مرد، شان تئی اصلی مہمان، شان منی سر سولاک تو مرے وت معلومے نونو کے چاریں۔ ہاں ندرو، چی؟ محلہ اہتگی۔ کاکو شمبل مچے کہ دعا کتا می معلم چوک ماتی بیتے۔ آنی اک چوک ماتی ما چاپ کلالو کنی۔ چوکا چاپ۔ بلے ندرو، بچا من و ہنگہ نونک جان ندیستہ۔ شمار چونکا من توانم پیش بدارم۔ ہنی نبی ہاں، من شمار گوشتہ۔ رندا۔ کاکو شمبل، می معلم ہنی کہ چوک مات بیتا، کئے مار درس دانتیں؟ شمے معلم وت یہ ندرو شمار درس دن۔ کلے حکمی نونک مزنتر نبو، آئی یہ تے۔ ندرو پہ نونک۔ واہ واہ، نونک پہ۔ بیار بابا۔ آدگر بیار گوانزگ بیار دیر کمن مات۔ سلام علیکم واجہ۔ وعلیکم سلام۔ حلوا و یارتہ حلوا نم بینگ باور کن۔ بیای بچکان۔ ای گوانزگ دیر کن ادرو۔ چند دیر کن؟ سلام علیکم۔ یر کن واجہ بابا۔ باران، واجہ مولانا۔ وعلیکم سلام ورحمت اللہ وبرکاتہ۔ من مبارک باد گوشم شمئی نونکا باور کن۔ خیر مبارک۔ دودا بابا زو کن، زو کن بیار شیا۔ شہدور جان، من تئی واجہ منتواروں۔ تو نندہ من تئی ہزمتوں، نہ نندہ ہم کہ دگہ واجہ وزان۔ نہ، نہ، ادرو من رام، بلے یا جوست شمبل۔ تو پہ ٹیلیم بچ پسے نہ کشے۔ یہ من دوئیں پسان بزرگ کم کہ باروں صبح کی چوکن دیم ہنانی کنے۔ باور کن۔ بلے شہدور نہ گندے ما پسی کشیں؟ تو پسے کوشتہ پہ دیم ہونانی، بلے پدا شمارا ششگانی کہ لوٹی۔ ہمشی دیم ہونانی انتی۔ شہر بلے پدا ششگانی گڑ چون کنے۔ الم شمارا لوٹی دگہ۔ ما نتونیں پہ ششگانی وتا دست ناکو باران لوٹی بکنیں۔ آئی باز واہگ داریں پہ نواسگی، بلکہ وتی گہ پسی کشت۔ گڑا من پہلی لوٹوں۔ من نزانتہ کہ چوک پیرک ناکو باران چوشیں داد دہشت یک وت پس کشیت۔ شریں پدا ناکو باران پاز منی کرا مچ۔ پچے کہ من زانو الم تو پہ چل و دانتا رودی پس کشے۔ چانتا کشے کہ خدا بزان۔ پکت مشی زانو الم۔ تو ہنچ کشے کہ درستی می ملک مردم ہنچ وش گوشت و سرگ و دل و لب و تگندگ سیر۔ ہاں، باور کن۔ پاک دیگم بربا۔ انشاءاللہ مارا ضرورت بی گڑا ما ترا گوشیں، پہ ما پس راہ دے۔ باز وش۔ تو وت میا کلا بکن، پس ما وت یارو ہم بداں۔ گوڈے گوڈے کن شما۔ وش واجہ۔ ناکو باران، اگہ من اجازت بیتے من رواں۔ نہ، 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 واجہ مولوی، پہل کن منا۔ پہل کن منند۔ واجہ، شما یہتگ من لوگا، ہنو خدا جان من چوکی داته۔ شما کدم من چم۔ من، مولوی جان، من باور کن، شما رو مبارک بات گوشم۔ انشاءاللہ ای چوک نیکبخت و نورانه با۔ شمبل جان، تو سارے، ما ترا مبارک بات دیں۔ یہ وہدی نہ زمین ہے، نہ آسمان ہے، ہوش برابر نہیں۔ شمبل اولی چوک چہ گلا بانے۔ باور کہ من سار سور نی۔ یعنی ای چوک من نبته، من ہنچو گلوں، من سار نی چی گوشم، من واجہ مبارک بات گوشم۔ واجہ بات من مبارک بات بگوشی۔ شہر واجہ من بگوش، الان مبارک بات۔ شمبل جان، ترا مبارک با ای بچ۔ تو چہ گلا بال، اللہ تئی بچہ تئی دیندار، ایماندار، حافظ، عالم، داعی دین، معلم بکنتیں، دنیای توکا روشن باتیں چوک۔ و انشاءاللہ اللہ تی مرادان پورا بکناتیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، چونیں دعا۔ سلا بھائی، چاہ بر بدے۔ بیا بابا۔ گوشن شمبل چار جاڑ بیتہ، راستے واجہ کریچ؟ چار جاڑ؟ چار جاڑ و ہشت چوک بن۔ دروگ بندگاں کانودی حدی ہست، یہ چہ دروگاں تو بندے؟ وای، ما ہنچو اش کتہ و گوشتے ہوں آدگہ پہ مرتگ بیران بیتگاں، باز یا چال مارکو کے سرات کا کہ اللہ بر بود بکنم و مات پتان دل بہر برو۔ من دروگ بنداں؟ راز راز بس شما۔ یالا، گورکی، سلام گورکی۔ گورکی جان، حلوا بجن ندرو، شمبل چوکے حلوا۔ باور کن من حلوا۔ اول رامین، رندا حلوا۔ رامین جان ندرو، بجن حلوا۔ چیے گا؟ شمبل چوکے گا۔ شمبلے۔ او۔ جوڑے۔ چونڈی بزور۔ مردم واجہ ہنچ زو گوژنگ۔ نورس، شان اڈ کن بیار، من ہنچ گوژنگوں۔ بچہ ہانی ورگ وہدے کہ تو ورے؟ ناکو جان، ای شمبل ہر روچ یہ شہدینی دابو کنه، یعنی کہ پرے جور کنی۔ مروچاں ایشی واجہ روچے 10 بر وراک وا۔ ای شہدین کوتیان شما موارتیں، شما روچ 20 بر شان پچ کو۔ تو ورے ناکو؟ تو بزو، چی بزو بور؟ یک بور تو۔ سک وشیں۔ تاما وشتریں شہدینے۔ ہر وقت حاضریں تی دیمے۔ لوگے اگر شہدین نیست، گڑا اوداں دلجمی شامی نیست۔ لبخندتان را زیباتر کنید۔ خدمات نوین و پیشرفتهٔ دندانپزشکی در ساختمان دندانپزشکان سپید. زاهدان، خیابان دکتر شریعتی، جنب پست بانک. هنر دست اول از دست اول. فروشگاه و نمایشگاه فرش ماهور. عرضهٔ انواع فرش‌های 1200، 1000 و 700 شانه در طرح‌ها و رنگ‌های متنوع. فروش اقساطی با بهترین شرایط. زاهدان، میدان مشاهیر، نبش بلوار بهداشت. سراوان، خیابان امام خمینی رحمت الله علیه، روبروی بانک ملت، فروشگاه فرش سپاهی. فرش ماهور، گسترده تا دور. شرکت محصولات غذایی شهدین، تولید کنندهٔ رب، انواع کمپوت و کنسرو، مربا و ترشی، با احترام به حقوق شما مصرف کنندگان گرامی، بروزترین تجهیزات و ماشین‌آلات و آزمایشگاه‌های مدرن را به کار گرفته تا محصولی با کیفیت را برای شما تولید نماید. ما بهترین ها را برای شما می‌خواهیم. شهد زندگی با شهدین. سلام، کلی خبر خوب براتون داریم. ارسال رایگان، قرعه کشی، قیمت مناسب و کلی خبر خوب دیگه. فقط کافیه گوشیتو برداری، باهامون تماس بگیری و از دنیایی از قطعات خوراکی ماشینتو سفارش بدی. خیلی زود بسته‌بندی میشه و می‌تونی چند دقیقه بعد در خونه تحویل بگیری. با لوازم یدکی هفت، خیال ماشینت تخت تخت. شهرک کارگاهی، میدان فنون، فروشگاه لوازم یدکی هفت. فروشگاه لوازم یدکی هفت شما را به تماشای ادامهٔ این سریال دعوت می‌کند. بس کا۔ بس کا۔ بس کا، بچہ۔ بیای، صحبت مگر۔ ڈاکٹر شر جوڑ تو؟ اللہ پاک شمئے نواسگ نیک بخت بکن۔ ممنون، شکر۔ منتوار۔ باران نواسگ کہ بوتہ باز گلیں۔ شکر شمبل ہم۔ ناکو، اولی چوک مردمان باز ناچ، یعنی ما نہ ہاں، پہکاں، یعنی اولی چوک ہنچ کن۔ بلے منتواری لوٹی چہ درست واجہ۔ چہ درستاں پہ مئی دوستی، چہ کجا؟ چہ ششگیم، چہ کرایکور، چہ ابتر، چہ، ہاں، واجہ احمد آباد، سرادہ، آزن آباد، من تروزاد، ناکوزاتکا، واجہ منتوار۔ منتوار۔ باور کن۔ برے حلوا بگر بیارے، برے حلواش بدے، شیرین۔ حلوا بری شمبل جان گپتہ۔ منتوار چونی واجہ۔ حلوا؟ برے، برے۔ ہنی ہم مہمان شونائی کنی۔ شمبل، اینچو حلوا زوال مکن۔ یہ چون برے تو مارا حلوا ورانی، 14 وار۔ بورے، من شانہ پہ شما گپتہ، ندرم پہ شمی سر، بلے مگو حلوا پہ درد بو۔ بینگن۔ حلوا نہ، بلی تہ دپ و بوریتی، پشمکی۔ شمبل، تو ایشا بابا پہ لاپ زورگ نبی۔ تو مارا کشت، مہلوک تمام ہمیشی وارت۔ من کہ دل شاگے۔ اللہ حال ماری مہلوک چہ حالیت بی۔ خدا تو وت گندگ۔ بابا شمبل چہ گلا بال بیتا، رپتا پنج ڈبہ حلوائی خرید کتا آرتا۔ بگو ایشی بے سودی نہیں۔ صرف پنج ڈبہ کہ آرتا، یہ کجا حالت ہے؟ بیار بدے بیل ورنتش مردم۔ شما بہ شمبل جان اینکہ میاری مکنی۔ شان پہ دل وشی یہ حلوان گپتگن۔ اولی بچ انتی۔ اللہ ما ہنچوشیں۔ آیا پہ دل وشی یہ حلوا گپتگن۔ وت نونک بوستا۔ واجہ آگے مبارک با۔ کیا جان، پہ گپتن اے حلوان تو گڑا شمبل جان سر سوج بکتین، بگوشتین کمتری بگپتین۔ واقعی، زانے چونے، شاہ جان؟ تنی دی شمبل کیا ہبر دو نکتہ ہاں، تہ ہنکم کیا ہبر زوری۔ ما ہم شمبل گپ دو نکتگ و نکنیں۔ واجہاں، اے کیا باز شاباش با۔ پچی پہ گرگ کفالت معافی شمبل جان باز ماری مدد داتہ۔ خدا خیر بدنت۔ شاہی جان، سلامت باتے۔ آئی انی بانک ودا کمک کنگیں، وتی دیپلوم یاں گپتہ۔ گندگے وتی لائب جایاں برجائیں۔ ما اشمے جوان اتاں، پیسرا ہنچو ترگا اتاں، ویل اتاں، بلے ہنی آئیں درو مچن ودا ششر نشتگن لائب کنگا۔ کیا جان؟ اگہ یہ پیمی مکتیں، تئی خیال ناکو باران اے لوگی کہ شمبل پہ سیر واسطہ ٹھیکی داتہ، بری نہ ترینت؟ واپسی نہ کو، نہ گیتی، نہ داتی؟ بابا، ہمے بزگیں باران اگہ شمبل زحمت مکرتن، کئے شمبل جنہ دا؟ جا؟ شمبلش جن نہ دا؟ شما چہ سادگی دیگہ۔ جن موچیں، گوشی ملکی ہے نام ایتی کچکول آباد۔ یعنی پاد دودا مکپیتے، جن پہ وتی پادانی۔ ما کہ ندیستہ ہاں، ہمے دل دوست کنے چہ گوشی۔ بلا یہ تو شادور۔ کچکول آباد کجا ندرم؟ بیا بریں۔ کجا یہ ملک؟ بیا بریں نیو۔ ترا کوریگی بلے۔ نہ پکی، نہ پکی ماشو ہے رے۔ حالا بر منا، بیا بریں ماشو پر۔ گو شمبل میاری بس۔ بلے بابا، ہچ نزانے کچکول آبادی ہا نیستے۔ پدا ہم مئی لینچک بلی۔ ما ہمی یکین جن آباد کنیں بس۔ جم بگرے برے کچکول آباد بلی۔ وش آت۔ وش آت۔ وش آت۔ معلوم خوب۔ شما گل واجہ خوب۔ درو در باشه۔ سلامت۔ تو جان آتے۔ تو وقتی نه۔ پہ خوبی و سلامتی انشاءاللہ۔ تن شر چلہ بو سلامت مارا۔ سلامت۔ شکر ما یاتن گندکانی بگن۔ باش۔ دو تر باشی۔ باش۔ خالی بودی۔ نوری جان، چایان بیار تو هم تعارف کن، زود کن اترو۔ جان۔ چه خبره؟ باش شما۔ سلام۔ جان درا مروارد جان۔ پاک دم نینوک مبارک بی۔ آمین۔ سلامت۔ شکر اللہ۔ سلام پاپا، پاپا مراد نباشی۔ یا اللہ۔ چن مورد۔ بفرما، بفرما۔ سلام علیکم۔ سلام علیکم۔ سلام۔ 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 بابا۔ سلام مروارد جان۔ چطور تو وش ئے؟ تیار وش ئے؟ چوک وش ئے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ توف نام دا، توف نام دا۔ اللہ پہ مرادش بکنتے۔ بیا ادا بنند۔ چطور شما وش ئے؟ سلامت ئے؟ سلامت۔ راست شما گوش، شمبل جان چوک جنینی مردینی؟ نہ، مردینی۔ خدای پہ مراد کن اللہ۔ چہ ہمے اول سرا چوکے سرا ہیالداری بکنی، چوکے سرا شر منادینی کہ مبادا سری لونڈ ببیتیں۔ خدا زندگ بکنت مردینی، اگہ لونڈ بیتیں دگہ۔ نہ، شی وشیں ہبری کو۔ چوک ما گرد سر ببیت و گردین ببیت۔ من ہم کلاسی بوت، لونڈ سرا گپتا، کم بات یک پیم 20 گپتا۔ بعد کو لونڈین سرانه۔ بلے ما ہنو نزان ای لونڈ سرا خوبه یا نه۔ وتی چایان برو سر بونت، چایان برو، چایان زوره۔ واجہ باران، تو مئے نواسگ نام چی ہیر کو باری؟ واجہ حمل ہشتہ۔ حمل۔ حمل جان، حمل پل۔ مگہ حمل تئی پتے نام نہ ات؟ تو نات سر چوک شمبل؟ بلے واجہ، میر حمل من پت نام ء، بلے من گوہار ء واہگ کو کہ ما وتی پت نام ء شمبلی چوکی پیر بندیں۔ ما ہچ نہ گوشت۔ ہے، ہے۔ گوستگیں دور، گوستگیں مرداں۔ کجام دور و کجام مرداں؟ ناکو باران، تئی دلی واہگ چی؟ ہے باران، تئی پت واقعی حملی ات، زانتکار، پہلوان، سہلگر۔ انشاءاللہ تئی نواسگ شمبل جان چوک آئی ناما نوک کنت۔ واہ، واہ، واہ۔ واجہ، حمل سکیں شریں نامے۔ پہ امید اللہ، انشاءاللہ یہ حمل میر حمل ناما زندہ بداریت۔ حمل شریں نامے۔ شمبل ترا مبارک با۔ بلے یہ ہبرے من گوشم گوش با۔ دودا، دودا جان گوش بدار۔ دگہ واجہ کار جنی ہے، چوکی ہے۔ پیلی تی۔ شمبل، تو بابا برو بزگ بہ زندگی وت برس۔ وت شان دگہ متور۔ دودا، چیز بو تی مادگوا و نشتن، آ لوگ، برسرش لوگا۔ ہاں۔ چیز بو۔ ہنی شر۔ وش، واجہ وش۔ وش، اللہ۔ شمبل۔ وش۔ واجہ منتوار ندرو۔ شما باز مرو زحمت کشید۔ واجہ مولوی۔ من فکر کنت کہ مردمان دیما رگم گری، الا پیرزآباد رو۔ بابا، بیلی کماش، تو چی وشے؟ چی گوشت کنے؟ برے دیگہ، بیا برے۔ رے، اوڑے تمشن پیش دار شمبل مردم۔ چی پیش داری؟ کمل و حلوا ما زورتگاں۔ شان کمل و حلوا؟ شان چون زو شما؟ او، شان کمونه پنچ رب حلوا؟ او بلی ورنه اڑے۔ او ندرم پہ حمل جان۔ نی واجہاں، دلگوش بکنی۔ ما دو مردم پسند کرتہ پہ دہیاری، چاریں کجائی ڈاڈتر و زرنگتریں پہ ملک کاری کنت، ہمائی ما پسند کنیں۔ ہمے دوئیناں یکے گچین بی پہ دہیاری؟ جی ہو۔ واجہ منی حیالا دہیار و دہیاری گپیں گوشوں، وشیں گپے۔ ما چہ ای دہیار حیر ندی، باور کن۔ چیا ملک ٹوہین شوکین درستین جہانی جاہ یارن، یہ ڈاڈین دہیاری ما مبیتے۔ من دزبندی کنوں چہ واجہ کہ گوہرام، واجہ باران، شما درست ہمدانے۔ واجہ ہاں، یک ڈاڈین دہیارے گچین بکنی۔ واجہ ما دو مردم پسند کنیں، ڈاڈ و زرنگ برابریں مردم۔ ہچ چیز چم آں چیر نہیں۔ تو اگہ کسے زانے کہ ایشان ڈاڈتر بی، تو مارا حال بدے باریں۔ ناکو گوہرام، ہبران شمبل گوش مکن، شی مپتی ہبر باز جنتے۔ نہ، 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 شاہی۔ آئی سر ہبری پچ کرتہ۔ ما بزان آئی تو چیے گوشی؟ تو ہبر تکن بچہ۔ من واجہ چون بگوشم؟ دگہ ڈاڈی مردمی ببی دگہ۔ بچہ ڈاڈتریں مردم تو کئے؟ مثلاً ہمیں ماوا۔ نہ اشکتو؟ چطور ڈاکٹرے کئے بی بی؟ چطور ڈاکٹرے دیے ملک، یہ تو ببی۔ ملک ماسٹر کئے؟ منی نادر، منی۔ بیا، اے دارواں دل درانہ بیت، بجوشین بدئے دگہ۔ من اشین شہ ہمی دوشین گوشت پسیانی کہ وارتگی یرگے۔ شرا بور گیتر نبوته، برین بیداری درمانگاهی جایی۔ نورس مرتو، چه لاپ دردے۔ اوه۔ الم تو برگ لوٹے نادراجا، گڑا من نرو مرچی ماسا تر برو نادراجا۔ نه، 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 نلوٹی۔ پروا گوی موتی برینه۔ ترا حق نیست مرسا ویل کنه۔ پادا شاہی، شاہی پادا، پادا، من ما کجا را؟ من ما، من ما بیا۔ یک گزارشی چہ ہمی دوشیگیں دیوان گرگ لوٹی۔ ندرو ہنو من اشتاپوں کہ ہمی ہنو باید پہ واجہ ساسن دیم دو زاہدان، باور کن۔ شمبل، تا پیر بوتے میر نبوتے۔ ای چه خبرا؟ بل وتی گوازی آجال و ابدالیانا۔ گنت براسے حال یه رگے۔ ترو تو بره پایی کاران بل خبرانا۔ چیه گوشت تو؟ بیا بلا شاہی لاپ درد کن، چونی بوتہ؟ من چیه لوٹو؟ من چی کار آگی لاپ درد؟ من دو گزارش لوٹو، یکے شاہی، یکے من ما۔ چی بگوشم؟ یک چوکی بی مشمی ہلک و میتگ، مردینا چیه کنن، جنینا چیه کنن؟ مردینا شین کیان گند و گدار کنن، یا پس دیم ہونانی کشن۔ جنینا یا سر جاو که اڈ کنن، یه کنن که چوکو که سر لونڈ مبی۔ ہمی دو گزارش و ہرچی آن دل کشی بگوشن دیگه۔ بل ترا چونه نورس جا، چونه ترا؟ تو چیه گوشه؟ کی لاپ درد کن؟ بلو، بلو تو۔ بیا بور، کورت ناشتا دیرت بو۔ بچه، من لاپ درد و من نتونم سر زمین هم برو۔ تو باید برو کارباران بکن۔ نه، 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 درو۔ من مروچی هیچ نتونم سر زمین هم برو۔ هیچ کاری مرو من مپرما۔ من شاهی۔ بابا، شیم که آفتاب دست روی چه نچاری۔ شوری جان، زود کن، زود ناشته کن، مرد دیر بو۔ دیدک، زود کن۔ ای وتی شو بگو بابا۔ اگه من برم ای چارین کاران بکنم، دو گزارش راه بدم زاهدان، لیب جای کاران تربیت بدنی پیگیری بکنم بابا۔ چار مسلمان، چار سرمستر، شاهی نگوشی شاباش، تی برا چیه نی؟ بله نورس، شما، من ما، من په شاباشی سرمسترانی باور که ای کار نکنم. من مردم ها، مردمی کار، په مردم. حالا خدا ازان شما باور مکنی. اما کوری اصلا دلت په وتی دنبیا واشه. الان یه دو کو گالونا تو یه تنبا خالی بیتگن که مردم آتکن. هنی تا یه ساکن تا دلت واشه که مردمان تر شاباشی بکنن، این گو جن و چوکت مردمان دیگه وتی لوگا و دیگه دلخوشی نکنه. بیا یه تنبا ببارش که تا ما آشکالش ما بکنه. چمانی سرا باور کشان په تو آشکالی الان ٹیٹی نکنم. بله دو پیپ حلوا حالی بود وشی؟ مهلوک آتکا دیگه. واو. یک پیپ دیگه تیار کن برون اپدا بهره کنم. په کنه دو. بیایی، یه پورچینکا بوری بل دل در لاپ درد کن شر بی. تو بل پورچینکا کریت جان. بله من نزانو شمار چطور وریگا دل درد و لاپ درد گرفته. نزانو کریت جان، باور کن. من وت نزانوں، بلے یک دگہ گپے، شریں اے تی کاپہ ادا، درو چیز شریں، بلے یک چیز سک سلے۔ شر میگ بسر تو دیم شودی مجنہ ادا۔ یا دیم شودی۔ آ زمانگانی گوشتہ گوشی لوگ اول اڑ مکن، پیسر دیم شود اڑ کن۔ تو مسلمانی ئے، نیک بسر۔ چونیں وشیں گپے تو جا یار جان، منی یارام گلی، منی دلا کپتی ہمے گپ بولے۔ ہے۔ لاپ ریچ علاج من زاناں۔ بدل، بچہ بوش نہ جاندم بے۔ شر وابو جان، کریچ، ایشی سکی سواب زانتکاری بوتا، من نزانتا، باور کن، باور کن تو زانتکاری ہے۔ شر بگو چیه ندرو؟ ہاں؟ ہاں۔ من اگہ شما را بگوشوں، داتی نکنوں بلے شما را۔ چی واسطہ؟ ما کہ اگہ من شما را بداؤں، من لاپ ریچ بوں۔ اے منی در و دار چشینی آنلاین۔ بچہ یار جان، منی حالا جا کہ تو چہ من بیم وترے دا مردمان دیما تک شر سر نہ کپتے، بہتر برون دیگہ جای علاج کنوں۔ تو بری، بری، بری۔ زد کن، زد، زد، زد۔ خداوا رحم بکن، بلکہ ملک مریضی ڈسی بیماری کپتہ۔ دوایان چہ ہمی دواجاہ بیا کہ می لاپ دردیں، ول ما نشت نکنیں۔ بل دکترا مریضی کہ تہائیں چاری تو نسخہ یاری، من شمی دوایان ہوش دواجاہ یاروں۔ نسخہ بیاری گر ما ہم دان۔ شما فعلا منندے، منندے۔ شما انگت ہم دار؟ شہر تو زی درات کہ اگہ بانو مر ہیلی، ما تو نے بوشتی۔ ما خو مریضیں۔ گوشتے کہ صبر کن، صبر کن، شمی دوان یاروں۔ دودا علت میں لابرے چھے۔ او تئیگا کلگ پشانکے؟ من مریض نہ ہوں۔ کم کہ منی گوٹ درد کن پشانکے۔ منی چوک لاب درد۔ ہاں۔ تو پچی آتے باری؟ من؟ آؤ۔ من اوتی گی گورے۔ بچہ، ای دوا ہور تو ہور مبش، سہ نفر دوا۔ نہ، ہور نہ بن۔ پچی کہ شمی پہکا نادراہ یک۔ دکتر پہ شمی پہک لاپریچ شربت و دوا نوشتہ۔ بارہ ہوں مریض نہیں۔ بچہ ناکو، بچہ من تر بچہ بگوشوں شیه۔ الو۔ الو۔ پچ کیا تکے؟ چوک ہمیں ہنی وقتا۔ مروارید ای تیپه پچی من نمانی۔ شی ہما گوا ہمی گپان جان تو من نمانی پچی؟ چی گوشت؟ گوشت بیا مرچیگی شورای دیوان یا نه؟ صبر کن تو هی نهش کن۔ گوشی پاد میل ودان۔ حق نی بیا۔ من گوشی کہ شورا و دهیار بیگ پتی دپ و کلوشان بازه۔ هنچه؟ شان خبرن کنتش؟ منی پته۔ ها، جواب مده۔ بگو کہ شمبل پیدا۔ شمبل یه هیچ خبر نه نه ها۔ الو۔ سلام من پت۔ شکره۔ ہو، ہمدانه۔ آئی وا سرپدی نی، منی چون سرپد بکنم؟ من گوشوں، ہنی کہ آئی لوٹیت بکیت شمئے دیوانا، بلی کیت۔ آئی ہنچو کہ دگہ مردمان پہ دہیار بوگا کاینت، آئی ہن جست پرس بگرے۔ بگو ڈاڈیں، بگو اشی دلسوز مردمیں۔ شان تو نگوشے۔ منی پت، بل اینچو کہ تو گوشے شمبل، اینچو بے سود و نزانتے ہن نہ۔ من نزانتیوں۔ بگو۔ الو۔ آئی کہ سرگرانیں بیت۔ بلی کیت، ہمو شما الو۔ الو۔ بگو کہتی کو دیگه۔ ما زنگ جنو کہت کن، تو زنگ جنو کہت کن، شی پچی من نمانیتے۔ شی پچ چوش کن۔ پہ گوشگی موہ ندا، کہتی کو۔ گوشتی میا، ہاں؟ ہاں۔ باران؟ بلکہ تو زامات گوشتہ مرچی بیداں۔ افسوس، چی بگوشاں من ترا؟ شمبل من ترا نگوشت کہ ترا حق نیستیں اداں بیائے؟ بلے، تو من گوشتہ میا۔ بلے واجہاں شما بچارے، ناکو باران چہ سادہ گوانکی جتہ و مئے لوگا شمبل بگوش میا دہیاری۔ ہچ نزان کہ شی منی حقیں کہ من بیوں ادا وتی دلمانگی پیش بکنم پہ دہیاری۔ چک ہمی واجہاں منی حق نہ واجہ، شما بگوشے۔ ناکو جان رند منی زیرگ و نزیرگ شمی دستیں۔ ہنی اگہ ترا چہ دیوان در بکنی، وشی ورنا شہر نہ شہرت بے۔ شمبل وتی صندلی ءَ زیر بیار، یکے را منند۔ او بیا موچ بچار کہ کے دہیار بی۔ وتی صندلی ءَ بزوروں کر منند۔ بیا واجہ، نگوشتوں انچہ بی۔ واجہ جان، من یہتگوں دہیار بوں۔ من وتی صندلی ءَ بزوروں کشاں منندوں کہ چی ببیتیں؟ واجہ من شمارا گوشوں، شما من چک ہمیں واجہاں جست و پرس کنے دگہ۔ شی دگہ واشیں پانتی نہ ات کہ تو من گوشہ بیا کرا من ندرو۔ شمبل من تر گپے جناں۔ ای رند تو بنند بچا کہ دہیار بی۔ دومی رند تو برو دہیار شبانک ببو۔ چیز کہ بسک۔ سیمی رند ما تر دہیار کنی۔ شما چی یک جواجہ؟ ہمیں فہم نہیں؟ وش۔ شیشان باید ہر کجامی یک بر بجنه۔ چه جالب۔ مرواری جان، اینو واسه نینی کوچولوت آوردم۔ اسمش، حمل. حمل. اسمش هم باید یاد بگیرم۔ اسم پر ابهتیه. معنیش چیه؟ حمل یه قهرمان جنگجوی بلوچ بوده که تو جنگ با پرتغالیا در مقابل کشور تن به خواسته‌هاشون نمیده، اسیر میشه و به دست اونا کشته میشه. بی بی واجہ باران پت نام حملیں۔ پہ ہمے واسطہ نامے زرتہ۔ اوہ، آفرین، پہ ہمے واسطہ اطلاعات خوب و قوی ہم داری۔ بابا دوری جان، بس کہ دنا بی بی شاہ ہیچی لازم ندارن ندارن۔ برو سیل بکن۔ بیا مریم جان، یه چیزی بور۔ ہنی واجہ مئے شما دہیاری گچین کنیں۔ او پہ واجہ حکیم داد کئے رائے دہ؟ ہر کہ رائے دہ، وہ دست برز بکن۔ واجہ حکیم داد دو نفر۔ ہنی پہ واجہ گول جان کئے رائے دہ؟ واجہ گول جان، تو مروچ بعد مئے دہیار ئے۔ ترا مبارک بات۔ مراد بات ترا۔ منتوار واجہ۔ واجہ ہم منتواروں۔ چشیک شما منو لائق زان۔ واجہ بوشت، واجہ بوشت۔ چی بوشت؟ بچار، واجہ ہاں، ناکو گوہرام تو باجت زانہ؟ ما ہور نہ ہوں۔ شمبل ہنگا موتی ہبر سرا ہستیں۔ لیکن مئے شورا پنج نفریں و ہر پنجینا وتی رأی داتہ۔ دگہ مئے میار چی ایں؟ شی چونیں پنج نفرے کہ ہم نام وانگ نبو؟ پچ من نام نوان؟ جی تی دپے تو واب ئے۔ ہر پنچیں نفراں وتی رأی و داتاں، دگہ تئی نام گرگ نگرگا چہ پائدہ ای ہستیں؟ یکی نام گرگ بیا مسلمانی ہیچ کن رأی دنت، من نام گرگ نبو چونکہ پہ من رأی بدیاں؟ شی واشیں کیسے چونکائیں؟ شر، شر واجہ۔ اے واجہ کار پہ اے گپاں سرپد نبی۔ بل دلی وش کنی۔ ہر کہ پہ واجہ رأی دنت دست برز کنت۔ ہچ کنی۔ ہنیو اگہ جن جاتوی دست بلند کن، بین نہیں۔ تو گندے شامل، ہچ کہ پہ تو رأی ندا۔ ہاں، ولی جنا بیا پہ تو رأی بدن۔ تو گنوک ئے، ہوشیار ئے، ترا چونے بابا؟ ناکو، تو ہم پہ من رأی ندا؟